ماشاءالله. دست آبای جان درد نکنه. چکیده کجا؟ فقط چکری تی سنگی. مثلا مردم یک در رقم سال دیگه است که میگه زردی خیلی نوری. کمک گرمه. سکین. بولانی تمامش پخته شده. حالی باین که بولانی بخوری. از که دوستایی که بولانی چیز خوش داره، تندوری، جایش خالی دیگه. کی را که ما پخته، یعنی نان که ما د قچه تندور زد. تمام بعد نمتی خو پزمه خلاص نه. برداری؟ ایمیل خود چیز ضبط خراب کرد، ای رسک برند پزمنه. پدرش بولانی نشد، گپ. یه روز ما اینا رو پشتم مفهمی؟ فقط سه وری معلوم شد. اما بالا خاتون وری. یعنی بالا خاتون، یعنی مردکی چی نام داره؟ عثمان. عثمان کمه. یعنی عثمان دینج کومین کدی. عثمان رو پیش باین. خونم که؟ آره، امو تندور بنده. شما والله که دمی دم شش پر امی چکی پیداش نه. اون روز ما ظرفای نوشته. تو که چندان خاتونی نداری، نه؟ سه خاتونی رو. سلام دوستای عزیز، امیدوارم جور صحتمند باشین، هر گوشه از دنیا که هستین. دوستای عزیز، خوش آمدین دوباره ویدیو دیگه از ما. دوستا، امروز ما تصمیم داریم یک بولانی پخته کنیم، بولانی تندوری یا پرکی. دیگه هم پرکی پختنی هم پرکی. دیگه ما سوزی را دیروز قیلک دو میشتم یخچال و اینال موشی میره که آماده شنه. ده حکیم هم زنگ زدم، حتما شاید باید تا او مایه ما کاراش جور کنم که باید آماده باشه. دیگه این کسایی که تنها وقت نداره، یک روز بره مثلا سوزی موزی که وقت داره بره بیگره قیلک نه منه یخچال خو بیله تا 2-3 روز هیچ خراب نمیشه. منه یخچال بیله، هر وقت که فرصت نیست که می‌تونه پخته کنه، خو آسان تره. دوستا، ما اینجی نمک شی، روغن شی، مایش پتاک دوم، حالا شیر شونم اینجی. می‌خوایم آرد تکی بریزم. سرخه. تو خواندش؟ این دوستا ساکه پرکیش نه، تیکیش زیده. یار سیدن شده بای؟ ساکو. ساکه دوستا یا بیخو. شما می‌خوام باید درین پرکی پختنه؟ تیکی؟ یعنی اون تیکی هایی که پخته شده. محبوب پخته. اله ما چپلی ندارم. این هیچ بسیار. نه. ما یک درمایه؟ اوکی. سلام دوستای عزیز، در یک ویدیو دیگه از ما خوش آمدین. امیدوارم در هر جایی که باشین خوش آرام باشین. می‌خوام گوشی نزدم ما ده دیستیم کس دیگلیه نه؟ دیگلیه دیگه، اینال منیزی چیز خیلی محبه. ما تا بال سل واس کنم سیکنم؟ تازه هم ده. سیک ما منیش سیکنم. سوزیه سیکن. قاشقای شما آماده. دیگه ایر در نظرم که سال پخته کنی. بریم سیکنی؟ بیا دیگه. زستو بین قد از مو. اینی رقم ما می‌گیرم میره. ره. ما بیچم راست هستم. خدایا خیر پیش کنه. اکی ما چقدر دیر شده که نان تاب نگردی؟ زیاد دیر نمیشه. دیر نمیشه، میشه؟ امیر خم سه ما دویست خم بال کنم یا نه؟ ای کم راست معلوم میشه، ای کم راست معلوم میشه. ای تو خیر، درگه بیرون. خصش نش درگه بیرون مرم، درگه بس خوب منم. این چی یک زولا ده زیر زیر؟ اوکی، اوکی. او تو رفتنه. نه راستی، یالا نه بروننم. هیچ بالش ندوختی. امروز ما 0 می‌گیرم. ما شما در دوستا مثلا من خاتون استره سر تو. خاتون هستم. باش، صبر کن، خب؟ دوستا ما بیا. اوکی. ما نی، محبوبه رقم سیل نه، خود بلا آوریم، زو سی رفتم. نه، ما او تو خاتین خبر داره، ما تو خاتینی درو به خدا در یک منطقه بوده، د نام امی نفر خوب برخیل بلد است، نام داره. ما تو خوب خاتینی داشتم بخدا. یعنی جمدم می تو خطر سیلی. خاتینی گفته خاتون، خاتینی پیشی خوره. اره ما بچه مر خیر محمد نام. محمد اکمل نام. بختاور نام می‌کرد مر. تو نام رم پیدا نمی‌کنی. چی تندوری خوردی؟ امین جمدی؟ اینجی نه. او خستالی ندارم. تو سیل کن. ما کارمندی. نه، تا ای قصر از ما ایراد گرفته نه. اینال کس ما ویدیو می‌گیریم، سپس خاطر پوش نه؟ پوش تو میشه؟ او باز تندوری خوش میه نه؟ شی می‌تونم گفت. اینی خمار در ما در دنیا خمیر نمی‌تونم. کی می‌خوام نرم باشه؟ محبوب، محبوب. یک دانه شعر است خو، ما به پشت کامرا بخوانم. ها. منگه بیگای روزه دیده خانه تو مایم، کچی خوردو بخی لاله تو مایم. ها. تشکی تشکی از ترس آتی تو الی. ها. عاشق هستم. تو خدی تو مایم. تو خدی تو مایم. آفرین. اینی کامرامانی در تاثیر کده بخدا. کمک شیر میر بلاش چیتی. نه، ما کامرامانی نه، تو که بشون کامرا نه، عاشق تو شما. تو خو کوکس بیا تروش بگی هم جنس باز نباشه. خود از خود خوش. ها؟ اره. ما اینجا مردم کس سر. اوه، برو بفهم که کار نیه. ما یک چیز بگیم خو، ما تای پشترا نوردم، تندور نکدم، مشک نزدم. خلاص این کارا نکدم. ما خوردم. ما یک رقم است خود تا 9 ساله را، 8، 9، 10، این قصیر دم وطن بودم. زود نبودم. زو خاطر نو چم رسم، نه ما او چم رسم داشت، مال در این کس یک فارم گاوداری بود. خدا. اینی راستی گاو بش نکدم. دیگه بلده چیز بگیم، نون در تندور پخته نکدم. خلاصه بس کاره وطن نکدم، غیر مال گم کدم. خبر داری بابا، یک گپ خو قصه یاد ما آمده. در جاغوری دی دیگه، از وقتی پیش از ما مال رایی داد خو. بازو مالار دیگه خانه آجی مزیان بودک، خانه از وا دلدال بودک. ما باشیم چی رقم بوده که اوش داد نمده، طرف از او علاف نبود. چی رقم بود، طرف از مو رایی داد نه؟ یا مو، اره، که شمو خانه شما باشه، بس بلده زمستون از مو کشتنی نگاه نه؟ از اونجا اور دیگه پیش از ما رایی داده که از چاشت رو شد که مالار خانه بیریم دیگه. باز ما آوردم دیگه، او یک چهار دانش جدا شد. همین چهار دانش جدا شد، ما هم خستنگ از پیش دادم که بریم دیگه. اما باقماندهش قرار خانه آوردم. ایر پس امو زن دیغون از مو اوش داده. شاوش مال گم شد که صاحب چهار دور گشته است، خاتون دیغو گفته تا این می دختر هم چهار دانش که جدا شد مرزد. چغل بازی کرد دیگه. وا از فهمید که او رید. او یک شاو تا صبح با بیم پشتم زو گشته. آخرش پیدا کرد. ما نزد، نزد. چطور نزد؟ نه، نه، نزد. خوب یاد منده نزد. آبی از من خیلی خوب خطویه. آبی که مینگر نه، از آبی خطو است ما تا کره جهان. آبی میرخم خطو زیاد سر از مو کار نمی‌کرد. ده دل بخوا میشته. کار نی یالا که نه، دیگه کار نداشت. ما از آبی راضیم، اگر اینال که یاد ندارم، هم از خاطر یک کار توش نشدم. راضی. هیچ رقم نمیشه آدم. تنها پچک میشه دیگه. تو بیچم است. تو در جغری یگون چیز پتخ کردی؟ پتخ کردی؟ پتخ کردی؟ ما نه، ما جغری کو بشتیم، کابل بودیم. و تا که جغری بودیم، ما ریزه. خب، پخته نرسیدی؟ نه، پخته نبود. اول ما کنم. نازک نکن. ما هم بلدیم. اینجا بسته مردم نشون بدیم که ما هم بلدیم. بس، بس. بزنم سه دنه منده. دنه از ما یک سیل کن. سه دنه فیکس. و خدا. اینه زاوی خدمه قشنگ بود. بس کافی. ای من عمر دردم. بردی، بردی دیگه. تندور داره سرخه. از یک دفعه آدم کده شیمونه. و این نگدم بخدا تو تندور، چای نگدم. انگر گوشی تندور ندم. من کنم زغاله ماره. زغاله ما. خب، ما فرا بسورسته. موگه آسیا ده نوبه ده. پیشتر در ما خندم کده. چمرسته مونم موشی؟ چمرست بخی. دوستا قضاوت کنه که تو چمرستی یا ما. ایمال چمرست عزیز قدر خبر سریزیش نه. از یک روز دیگه تیری. از هی اینال از دیل زو کسایی ما یک نان ده گرمی پختنه، ده نانوایی. این شوق دیگه. تمام کشورهای دنیا مردم از یخی مون. مو از گرمی. استرالیا از گرمی. قربان شوم خدا را، یک بام و دو هوا را. خب. آره، اینو رقم نه. تمام دنیا یک رقم، استرالیا یک رقم. یعنی میشه نظر می که هنر خود نشو بدی. یعنی میشه ما در نام خوب پختنم، خب. در نام خوب؟ بلیش نوشته که محبوبه. نظر بخش کوسه. چطور؟ آره، آره. چیز آدم زنه. ما کالای تو خوش آمده. کالای محبوبه خوش آمده. کالر شی. Thank you. چشمک نقبله. خدا. من دیگه خندان خوش میایه کنم. بله، دیست توبال کنی؟ آه. تو همش ټکان. کیره؟ توبال کمره؟ راست میگه. ټک نزدی، دا نان میچسبه نه؟ قدر نازک نه که کار دیگه نشه، نه؟ ما دیگه خمیر دارم. او رشته سر جور نمیشه. نه، این خمری تیپچی نه. تیپچی. تیپچی میشه؟ لچی. تیپچی ما خود سیزه می‌زنه باشه. از یک شیش روز دیگه شیش کیل میشه. یک سیزو بریز. آبا، اینجا دسته؟ آره. بیا وایسی خودتون. باش، خالی میگی بسکیت بیره. در می‌خوره نه؟ تا موپره در می‌خوره. از طرف نه؟ نه، اول بره پیش روی می. ما هم می‌خوایم. بسم الله. بسم الله الرحمن الرحیم. اوی، بای باز. بیگه. اینو محبوبه زد. ای خاطر سر تو. خود او دیگر. بیم ما. یعنی امروز اون روزی بیر گو یک دیش دارد مزن. آه، دیس مر دارد زدین. والله این رقم سبوک ما خوش ندارم دیس داردی. نه، ما یک چند دانه خاطر کوی کین. تو کش بیکی از اون بودی. از اونجی یک چند دانه خاطر کوی کین، یک کمک اونجی آواز مواز، موزیک باشه. خوب، هر کس متوجه خوب خوشحال خود خود بالا است. یعنی من خماس دیگه سلایشون. ما ساده خوش ندارم، ما اینطور خوب. آه، ساده. الان ایمان خماس دیگه. ظرفای نوشته. تو که چندان خاطری نداری، نه؟ سه خاطری رو. کمک گرمه. آه، سکین. بولانی. تمام شی پخته شده. حالی باین که بولانی بخوری. از یکی دوستا که بولانی چیز خوش داره، تندوری، جایش خالی دیگه. یعنی میره محبوبه پخته ده. نام خدا سه که خام پخته‌ش. چقدر خوب شده، نه؟ دانه دیدایی و تک نشیر میره خام. خا. امروز خام کم زک ده خام. I don't know. یک دانه دختر. ده جنگ خو سه دانه دی. ده جنگ که ده سه خانه شریک دختر. خا، ایر بوم داخل؟ آه، برو. بیا درگه بلدی گوز خو. دوستا، اینا مو پرکی پختک دی. این دیگه چیکی رم پختک دی. دیگه سر که ماشاءالله. دست آبای جان درد نکنه، چکیده کجا؟ فقط چکری تیسنگی. مثلا مردم یک در رقم سال دیگه است که میگه زردی خیلی نوری. من خونم که؟ آره، امو تنور بنده. شما والله که دمی ششپر میتی چکی پیدا شنه. اون روز ما یک نوی استوری شدم نه، میگم نام تا ششپر پیدا که دیگه شده که ششپر دیگه جایه، یک کشور دیگه. نه، واقعا خیلی خوشم. حکیمه جان، نوش جان کو. امو نان از من حکیمه. نان محبوبه. اینی پرکی را حکیمه پخته. اینی نان حکیمه د قچه تندور زد. تمام بد نمتی خو پس من خلاص نه. برداری؟ ایمیل خود چیز زبد خراب کرد، ای رسک برند پس منه. پدرش حالا دادم یک نیخ خمری پخته نکنه، جاشونه. جاشونه. خانه بچه کوچ کنه دیگه مجبور. هر خانه بچه بدبخت کرد میلی. با اجازه شما جای کلگی خالی. علی. خوب. تو گرم مثلا. جایش خالی دیگه. دوری نکنه بلش میشتی. با اجازه تو. صاحب اجازه. جای کلگی خالی، تو گرم هست. مقدار سرخه، از گرمه اینجی. یه پرکی تو سرخه. پرکی مفهوم چی تخم بزنیم ده؟ گسواگا. بال شما رو خاطوش پخته کن، مورم که یه روز می خانه استو می. ما تو ندارم. یا از دیگه چیزا می بیام بلده دیگه از دیگ مونم، اما پرکی نمی‌تونم. تا تندور. دختر که پرکی نتنیست، دختر که اوگره نتنیست، دختر که قورتی می‌تونم. قورتی اونان نتنیست، سرش خط بکش. خدایا توبه. اینی خاتونی ازی دختره، خب ما رو دانه دانه گفت. خواست چیز پختم، خمری پختم کردی؟ اور تو زدی؟ نه، اینی دختر که اینی رقم نتنیست، خط بکش. چطور؟ دیگه شما در ویدیو شاهد که حکیمه زد دیگه. ما دا چیز جور شدم، جادوگر شدم، دا چیرست تو. خب دوستا، بگم ما پرکی مخری، وقتی شما در مسد نشین، ما در خوردن خیلی هم دیگه جایشم خالی. دیگه باز ادامه داره خیلی. ما پرکی بخری. وقتی کس دیگه هم منتظر است که بخورن. یخ میشه. چطور؟ عزیزای دل، اینی بود امروز نه ویدیو از مو که مو بولانی پخته کدیم. البته تمام زحمت شی ره خالیم کشته، آبه محبوبه. دستاش درد نکنه، واقعا بولانی مزه‌دار بوده. جای شمو دوستا خالی دیگه، ما هم که خوب خوردم، دوغ هم ده بلشی. این جسکی خوب. هوا هم که گرم بوده، خیلی خوب چسبیده. دیگه از محبوبه هم تشکر که قص امی چیز رو در نظر گرفتی و ما آمادم یک بولانی تندوری خوردم. دیگه عزیزای دل، تا دیگه برنامه را که دیگه ویدیو دیگه مو چی کار مونیم، چی رقم یک ویدیو داریم، دیگه همگی شما را در خدای یکتا میسپاریم. دیگه یا لایک، سابسکرایب و کامنت یاد شمو نره عزیزا که ما در حمایت شما سخت نیاز داریم. دیگه عزیزای دل، امی بود امروز نه ویدیو. حالا نوبت محبوبه. آره دوستای عزیز، این بود برنامه از مو. مو نتونستیم در خانه سر خود بزنیم به خاطر که نفر آمده، اونا گفتن ما خوردک، ما هم ده بیرون. یا حکیمه خانه خو ایشته، اما ما گفتیم باید بیرون یک خداحافظی کنیم و امی قسمی که حکیمه جان اشاره کرد که لایک، سابسکرایب یاد شمو نره، به خاطر دوستای عزیز مو به حمایت شمو نیاز داره. خیلی کم مده که 1000 سابسکرایبر پوره کنی دیگه. این شما این که موی دیگه، اگه شما حمایت نکنید مو نمی‌تونی پیشرفت کنی دیگه. مو به خاطر پیشرفت از مو نیاز به حمایت های شمایه دیگه. تشکر از کسایی که مو همیشه حمایت نه، لایک نه، کامنت نه، ویدیوهای مو سر نه. و دیگه دوستای عزیز، تا ویدیو بعدی را شما را در خدای یک و یگانه میسپارم دیگه. ویدیو بعدی چی خواد بود دیگه، اوشی راز باشه ده؟ راز باشه. نظر در اتفاقاتی که در هفته مفته دیگه، آدم چیز گفتن نمی‌تونه. مو وعده‌ش 100% که ویدیو فلانی نیه، می‌بی اونش نه، چیز دیگه‌ش نه. اوش نظر در حالات زندگی خودم ویدیو می‌گیریم. بخیر شما اوشنین و لایک زیاد شمو نره و همچنین واچ تایم از مو عزیزای دل. خیلی کسا هسته که سیل مونه اما لایک و کامنت نمونه. اگر مو رو شما سیل هم که کدین، یک لایک و کامنت هم کنین که خیلی خیلی مو خوشحال میشیم. دیگه امور سیل کن، تا آخر سیل کن، بخاطر که واچ تایم از مو پوره شنه. امو که سابسکرایبر پوره شد، واچ تایم قنجش پوره شنه. دیگه عزیزای دل، واقعا دیگه عزیزان، بازم که مو این قدر سابسکرایبر جمع کدیم، مدیونی همگی شمویی، واقعا دست شمو درد نکنه. دیگه هر چی بگیم از خوبی های شما کم گفتم. خلاصه دیگه از ویدیو طولانی نشد، گپ یه روز ما اینا رو پشتم مفهمی؟ فقط سواری ما رو میشم. اما بالا خاتون وری. یعنی بالا خاتون، یعنی مردکی چی نام داره؟ عثمان. عثمان کمه. یعنی عثمان ده اینجا کامنت کنی. عثمان رو پیش باین. خب دیگه دوستای عزیز، دیگه خدا حافظ. خدا حافظ دوستای عزیز. خدا حافظ. انه دوستا دیگه که من بخیر رایی شده دیگه. ما رفتم. دیگه ما خنجقه شی بشتم که بدرقه کنم تا خانه. بدرقه که چی میگه؟ بدرقه. بدرقه. بدرقه می‌شیم، ما بدرقه کو، شما از طرف شو. اله بور دیگه، بخیر بری. بای بای. بای بای. ام موتر خو تیز خو سروی شی بکش. گناه در ببخش. دیگه دوستا که ما رفت دیگه، بای بای.